دووبارە سڵاوتان لێبێ بەڕێزان، بەشی دووەمی باسی ڕۆژ لەگەڵتان بەردەوام دەبین هەر لەسەر هەمان پرس، بەڵام لەگەڵ کێ گفتوگۆکەین؟ لەگەڵ فراکسیۆنی پارتی کە وتەبێژەکەیان بەڕێز دکتۆر ڤیان دەخیل وتەبێژی فراکسیۆنی پارتی لە ئەنجومەنی نوێنەرانی عێراق کە ڕاستەوخۆ لە بەغداوە لە ڕێی سکایپەوە لەگەڵمان دەبێت. چاوەکان ئێستا هەمووی لە بەغدایە لەسەر نوێنەرانی کوردە، بزانین ئاخۆ هەوڵەکانی ئەوان بە کوێ دەگات بۆ ئەوەی ئەو گۆڕانکاریانەی لەو ماددانەدا کراوە بوەستێنرێت یاخود ئەگەر هاتوو بەو شێوەیە تێپەڕێنرا هەڵوێستیان چیە بێ. دکتۆر ڤیانم کاتت باش، گەلێک سوپاس کە ئامادەی لەگەڵمان، خۆشحاڵم جارێکی دیکە پێکەوە شرۆڤەی بابەتێک دەکەین، بەڵام هیوادارم بە ئاڕاستەی چارەسەرکردنا بێ بابەتەکە. با لەوە دەست پێ بکەم بزانم ئەم چەند ڕۆژە چاوەکان هەمووی لەسەر ئێوەیە کە دەڵێم ئێوە وەکو نوێنەرانی کورد ئەم چەند ڕۆژە زۆر سەرقاڵی کۆبوونەوەن، چیتان کرد؟ بەلێ زۆر سوپاس هیوادارم هەمووی خەلکێ مە و کوردستان و خەلکێ مەێ کوردستانێ دائیمەن باش بن و ئەف ئەف هندێک جار تەعقیداتێ چێت بن تەئسیرێ سەر وان ناکەن چونکە ئەکید مە سیاسێت خۆێ هەینە مە سەرۆکایەتیەکا مەزن هەیە ال هەرێما کوردستانێ ئەو 24 سەعاتە سەر خەتنش بەر هەر چ کێشەیەک چێ ببێ جەنابێ سەرۆکە، جەنابێ سەرۆکێ وەزیرانە، جەنابێ سەرۆکێ هەرێمە، سیاسەتمەدارێت مەیێت بەغدادێ و هەر ئیشکالەک یان گرفتەک چێ بوو بەغدای ئەکید ئەو بەردەوامن دا سڤک بکەن و دا حەلەکی ژێڕە ببێنن. ئەم زانن هەندێک یەعنی چێ بوو تشتەک چێ بوو ژبەر کە مەجموعەکێش پەرلەمانتارێت بەغدای لجنا مالی تەسویت کرن سەر دوو مادە دوو مادە مرتبطن ب هەرێما کوردستانێ و ب خەلکێ مە ب ئەو مەتەن ڕەواتبن ئیستیسماراتن میزانیەیە هەرێما کوردستانێ و بشکلەکی وسا چێ کرن کە گەلەک دژی کوردستانێ بوو. مدڤێت ئەز بخاڵەکی مدڤێت بطریقەکە گەلەکی بەسیط ئەف تشتە شەرح کەم. ئەوەلەن ئەف ئەف نوێنەرێت محافەزاتێ دی تەبعەن ئەم زانن لە عراق محافەزاتێ دی کە گەلەک وەزعێ وانی خراپە باشتر ئەو بوو کە ئەو ببهنن کاجارەوێ چاوە چارەسەرە و حەل ببهنن بۆ محافەزاتێ خۆ بۆ خەلکێ خۆ کە هەتا نەها تەقریبەن برس یەعنی بەلەنگازی و فقر و برسیایەتی الوێ دەر المحافظات جنوبی تقریبا 30 هەتا 40 سەدێنە بەڵام ئەوش بەر هەندەک هۆکارێ سیاسی ئەوێ گرتینە کە جارێ هەرێما کوردستان و نەفتا هەرێما کوردستان و ئەمێ چکەن بەر هەندەک پرۆپەگەندە بۆ خۆ بڕاستی ئەس نابێنم بهترش پرۆپەگەندەیە بەر هەندێ لازمە ئەم بطریقەکا سیاسی و قانونی و دستوری حەل کەن. ئەم دێ ئێن ڤێ دەرێ لە عێراقێ مە چ هەیە؟ مە دەستوور هەیە کە عەلویەت بۆ دەستوورە ل هەمی تشتی یێ ددوێ مە ئتیفاقێت سیاسی هەینە. تەبعەن ئەڤ ئتیفاقاتێ سیاسی نە ئەو ئتیفاقاتێ سیاسی بوو کە بۆ موشکلەک حەل ببێ یان بۆ چارەسەر کردنا تشتەکی نەخێر ئەڤ ئەڤ ئتیفاقا سیاسی بوو بۆ تەشکیلا حکوومەتێ و بۆ کە ئەم عەمەلیا سیاسی بڕێڤە ببەن چونکە عەمەلیا سیاسی تەقریبا هەت نزیکی ساڵەکا سەکنی بوو ژبەر هەندێ ئەڤ ئتیفاقا سیاسی مولزەمە و ئەڤ ئتیفاقا سیاسی دەنگ سەر هاتە دانان کە بەرنامەج حکوومی المجلس وزراء عراقی و الپەرلەمان عراقی ژی بمعنى بووە مولزەم بۆ هەمی ئەترافێت ئەوێ دەنگ دان و ئەو ئەترافێت دەنگ دان نە تەڕەفەک و ددۆ بوون نە نە مەجموعەک ئەندام پەرلەمان بوو ئەغلەبیە پەرلەمانا عراقی دەنگ سەردا سەر بەرنامجی حکوومەت حکوومەتێ کە خاڵێ چارەسەر کردنا نێڤە حکوومەتە بەغدای و حکوومەتە هەرێم یەکیش وان خاڵێت گرنگ بوو تێدا ئەڤە یەک بەڵێ. خاڵا 23 بوو ئەز بێژم البرنامجی حکوومی فە ئەڤ خاڵا دەنگ هاتە سەردان یێ دی ئەڤ دەنگە حەتتا المجلس وزراء دەنگ سەردان ئەڤە یەک یا ددوێ بلام بێنە دستور. بەڵێ. دستور گەلەک بشێوازەکی دیموقراطی و فدرالی تەنزیمە مەسئەلە نەفت و غاز و مەسئەلە بودجە حەل کریە لنێڤا بەغدایێ و و نێڤا هەرێما کوردستانێ. یادت وێ مە چی هەیە مە مەحکەمە ئتیحادی هەیە مەحکەمە ئتیحادی ئەم هەمی زانن قەرات قەراراتێت وێ مولزەمن و باتن بۆ هەمی ئەتراف ال 2017 بەڵێ. قەرارەکە. Yekemê hebû reqem 17, reqem 17, 2017 ew qerara çi dibêje? Çênabe hîç siyaxetek bête kirin li Meclis Nuwab li Parlemana Iraqê ew siyaxete tebdîla madeyek bilkamil bike xaseten yanî em behsa qanûnê muwazenê dikin. Bo Parlemana Iraqê bo Lijna Malî heye munaqelat hendek pare îzafe bike hendek pare bînte xwarê belam li boy nîye ke siyaxeteke kamil bo madek پێم وابێ بڕگەی دوو مادەی 62 دکتۆر ڤیان ئەو بابەتە کە بۆی نییە هیچ بڕگەیەک زیاد بکە. ئەڤە قەرارێ مەحکەمە ڕەقەم 17 2017 یە. ئەف ئەڤە مەعنا وێ چییە؟ هەکە هەکە حکوومەتە عێراقی ئا جادە ئا سەرڕاستە الگەل حەلا کێشە یا نێڤە هەرێما کوردستان و عێراقێ بیمەعنا هەکە هاتە تەسویت کرن ژی سەر ڤێ مادێ حکوومەتە عێراقێ مەجلس وزەراء کارێ شکایەت کە المحکمە ئیتیحادی و ئەف تەسویتە ئیلغا کە و ئەم ڤەگەرن سەر ئیتیفاقا خۆ. ئەڤە حکوومەتە باش. عێراقی گەلەکی دکتۆر ڤیان. ئاسانی کارێ یا ددوێ نا بلا بەس ئەز بۆ تە تەکمیلە کەم بەڵێ چونکە دوو بەڵێ خاڵێ ئەساسی فەرموو. سەرەکینە یا ددوێ مەحکەمە ئیتیحادی دیسا قەرارەک هەبوو الساڵە 2021 قەرار ڕەقەم 35 و ئەم زانن قەراراتێت مەحکەمە ئیتیحادی بات و مولزەم بۆ هەمی سوڵوتات ئەف قەرارە چ دبێژێ؟ هەکە پەرلەمانە عێراقێ دەنگ دان سەر فەقەرەک ئەو فەقەرە یا معاکسە، موضاربە یا ڕێگرە بۆ بەرنامجی حکوومەتێ ئەو ئەو مادەیە نایەتە تەنفیز کرن و لازمە ڤەگەڕێ و بەرنامجی حکوومەتێ بشکلەکی ئاسایی بمەشێ. بمەعنە چ؟ بمەعنە مە دوو قەرارێت مەحکەمە ئیتیحادی هەینە هەر دوو قەرار نەسفە ڤێ مادەیەت کەن ئەڤ تەعدیلا مادە 13 و 14 هەکە حەتتا هەتە هەکە دەنگ تێپەڕ بوو چونکە نوکە گەلە خەلکت بێژن مەتەن زۆرینە هەیە کورد کەمینە خاصە هەندێک ئەطرافێت کوردیش جی گەل وانن گەل ئەو مجموعەیە کە دژی کوردستان سەکنینە فاحتمالە بمەشێ بتەسویت بمەشێ نەخێر حەتتا هەکە بتەسویت مەشی حکوومەتە ئیتیحادی هەکە یاسە ڕاستە بۆ جێبجێکردنە ئەف پرۆژەیە یان ئەف عەفوەن یان ئەف رێکەفتنە الگەل الگەل عێراق الگەل هەرێما کوردستانێ بمەعنا کارێ شکایەت کە المحکمە ئیتیحادی و مادە وەکو خۆ ڤەگەڕێ. دکتۆر ڤیان دەست خۆش، سوپاس بۆی کە زۆر ورد ڕوونت کردەوە، شیت کردەوانێ، تێگەیشتین لەوەی کە حکوومەتی هەرێمی کوردستان لەگەڵ حکوومەتی عێراقی ڕێککەوتنی سیاسی هەیە، لێرەدا کێشەمان نییە و لە ڕووی ئیدارییەوە هەندێک داواکاری هەبووە لەسەر حکوومەتی هەرێمی کوردستان پابەند بووە پێوەی، لە ڕووی دەستوورییەوە قەوارەیەکی دەستوورییە، بەڵام ئێستە کێشەکە لەوێوە دەستی پێ ئەکات کە دەڵێ ئەم ڕێککەوتنە خەریکە ون ئەبێ جێبەجێ ناکرێ. بابزانین گفتوگۆکانتان لەسەر گۆڕانکاریەکان گەیشتوە بە کوێ لە چوارچێوەی ڕێککەوتنی هەردوو حکومەتدا؟ دوهی لە ماڵا دکتۆر فوئاد حسێن کە سەرکردایەتی پارتیە، وەزیرێ خارجیەێ عێراقێە، کۆبونەوەکا مەزن چێ بوو، تەقریبەن هەمی قیاداتێت عێراقێ تێدا بوون، وردکاری یا ڤێ ئجتیماعێ بڕاستی گەلەک مەعلوماتێت من نینە سەر بەس ئەززانم ئەو سەرکردایەتێت مە ێت و سیاسەتمەدارێت مە ێت کوردستان ێت پارتی العراقێ گەلەک بهەوڵەکی گەلەکی بقوەت سەر شوغڵن تەبعەن هەرێما کوردستانێ کوردستان جی سەرخەتە جەنابێ سەرۆک وەزیران مەکتەبا جەنابێ سەرۆک هەمی سەرخەتن کە ئەف کێشەیە نەمینێ. بدیتنا من زعەمائێ ڤێ دەرێت عێراقێ چ مشکلا وان نینە کە ئەف رێکەفتنە بمەشێ چونکە ئەو گەلەکی باش زانن کە هەکە رێگر بن بۆ چ رێکەفتنەک چ حەلەک نێڤا کوردستان و عێراق ئەڤە مەعنا وێیە کە عێراق وێ مشکلێت عێراقێ وێ مەزتر بێ نە کێمتر بێ چەند مەشاکلێت مە نێڤا هەرێم و عێراقێ کێمتر بن ئەڤە قوەتەکە بۆ هەرێم و قوەتەکە بۆ بەغدا چەند زێدەتر بن ئەڤە زوعفەکە بۆ بەغدا چونکە هەرێم خەڵەس کیانەکی سیاسیە هەندەک خەڵک هەتا نها فهمەکی وازح بۆ دستور الباوان نینە نزانن یەعنی چ فدرالیەت نزانن یەعنی چ هەرێمەکی کورد قوەتی ئەوەی هەیە ئەو گۆڕانکاریانە ڕابگرێت؟ تەبعەن ئەوەلەن ئەوەلەن ئەم هەوڵت دەن ئەڤ گۆڕانکاری بێنە ڕاگرتن. Wek em gote te heke nehatine ragirtin welew ez bi tesewira min bi dîtina min heta heddekî mezin em gehiştine hendek tefahumat ke ev gorankarî bêne tebdîlkirin bêne ragirtirin we heke çênebû la samahallah ev jî çênebû hikûmeta Iraqê karê li mehkemê şikayetê li parlemana Iraqê bike û û ev madde vegerêne wekû xwe wekû berî ke hikûmet virê kiribûn û teb'en em zanin me mecmûeke başê wezîr heyne li meclis wizera me du wezîrek me wizareteka siyadî heye me yanî du wezîrêt me yê gelekî bi quwet heyne li wê derê ew karin gileyî bikin سەر پەرلەمانا کوردستانێ و ئەف هەردوو مادە ڤەگەڕ. ئەم چەند ڕۆژە توانیوتانە هیچ یەکێک لەو گۆڕانکاریانە بخەنەوە شوێنی خۆی، cancel ی بکەنەوە، پاشگەز ببنەوە لێی، بەشێک لەوانەی لە لیژنەی دارایی ئەم گۆڕانکاریانەیان پێشنیار کردووە؟ هیچتان کرد؟ هەتا نها ئەو ئەو هەردوو مادە هاتە دەنگدان هاتە سەر لجنە مالی کە هەردوو نوێنەرێت مەیت پارتی گەل نوێنەری یەکگرتوو دەرکەفتن دەنگ نەدان بەڵام ئەوێ دی دەنگدان هەتا نها ئەفە ئەم محتاجین اتفاقەکە سیاسی بێتە کرن و پشتی هنگی مادەک بشکلەکی دی بێتە نڤیسین یان بگەڕێت ڤەگەڕێ سەر ئەسڵ و دیسا بێتە دەنگدان لجنە مالیات ئەز بێژم ئەڤرۆ اجتماعەک نەبوو بۆ ئەڤرۆ ئەو سبە اجتماعەکی نەبوو لجنە مالی بۆ ڤێ بابەتێ هەتا نەگەهن کەنگی قوەی سیاسی گەهشتنە حەلەک الگەل ئێک وی وەختی ئەم دێ اجتماعەکە لجنە مالی کەن و دێ دەنگ دەنە سەر تەعدیلات یان سەر ڤەگەڕانە سەر ئەسڵ. باش. بەڵام تشتێکی دیژی هەیە تشتێکی دیژی هەیە قانونا مواز القانونا موازنێ هەردوو نەص دێ ئێن نەصی حکوومەتێ و نەصێ تەعدیلێ لجنا مالی یەعنی وەختێ لجنا مالی ئەف تەسویت کرن ئەڤ ئەڤە مەعنا نیە خەڵاس نەخێر بۆ دەنگدان داخلی پەرلەمان هەردوو مقتەرەح دێ ئێن مقتەرەحی ئەساسیێ حکوومەتێ و مقتەرەحێ لجنا مالی وی وەختێ ئەو وەختە دێ مینیتە سەر دەنگدانێ پەرلەمانی عێراقی. ئەم ژی زانن ئەم ئئتیلاف دەولەنە، ئەم ئئتیلافەکی گەلەکی مەزنن، ئەمە مەجموعەکا گەلەکا پەرلەمانتار گەلەک کوتەلن، ئەم پەرلەمان یەعنی کوتلەکا مەزنین، ئەم ئئتیلافەکی مەزنین، ئەم کارن وی وەختی هەکە مە دید ئەف تەعدیلاتێ چێ کرن یان خەلکێ دی برادەر و دۆستێت مە کە ببێنن ئەف تەعدیلاتە نە لبەرژەوەندیا حکوومەتا عێراقێیە و نە لبەرژەوەندیا خەلکی مەێ کوردستانێیە. ئەم کارن وێ ئەو تەعدیلات تەسقیت کەن یان ئەو مادەیە تەسقیت کەن و بچنە مادە ئەسڵی. زۆر باشە. ثانیا تشتێکی گەلێکی گرنگ هەیە ئەو خەلکێ ئەف تشتە کرن لجنا مالی ئەو گروپە بدیتنا من ئەو ناڤێن حکوومەتا سودانی نەجاحەت بینێ چونکە هەکە حکوومەتا سودانی نەجاحەت ئینا الخطواتێت وێ چونکە خطواتێت گەلەک مهم و باش گرنگ و دکتۆر گیان سەریع ئەم گروپە کێن کە باسیەکەی سەر بە کام لایەنی سیاسین؟ نێوخۆیین، هەرێمین، نێودەوڵەتین، ئەمانە کێن؟ بەلێ عەفوەن. ئەم گروپانەی کە باسی یەکەی لیژنەی دارایی سەر بە کام هێز و لایەنی سیاسیە؟ وەڵا هەندەکیت ناوخۆیە یا مستەقلن. هەرێمیە؟ نەخێر هەندەکیت مستەقلن هەندەک سەرب هەندەک کوتەلێت کە یەعنی میلیشیا میلیشیاوینە هەندەک یەعنی گروپ گروپاتن. یەعنی مع الاسف هەندەکی کوردستان ژیل گەل وان بوون یەعنی بەڵێ. مجموعەکن مجموعەت مجموعەکە ئەندام پەرلەمانن بدیتنا وان ئەڤە تشتەکی چێکرینە بۆ هەرێما کوردستان بەس بدیتنا من ئەف ئەف تەعدیلاتە وسا بوو بەس پرۆپەگەندە بۆ وان، بەڵام ئەف پرۆپەگەندە لە هەرێما کوردستانێ چ ئستیفادە لێ ناکەن چونکە ئەو مەناتقێت وان یانی گەلەک خەلکێ وان تەلیفۆنا مە دکەن تەواسولێ مە رە دکەن بێژن وا باشتر بوو ئەو خەلکە دیفاع مە بکەن دیفاع بەسرە و موثەنە و کەربەلە و ناسریە بکەن نە بچن دژایەتی هەرێما کوردستانێ بکەن. زۆر باشە دکتۆر ڤیان چ گرنتیەک یاخود زەمانێک بۆ کورد هەیە کاتێک ئەم پڕۆژە یاسایی بودجە هاتە نێو پەڕلەمانەوە و چووە نێو دەنگدانی گشتیەوە کورد زەمانی خۆی بکات؟ ئەم گۆڕانکاریە دەچێتە نێو پەڕلەمان یاخود پڕۆژەیاساکەی حکومەت دەچێتە پەڕلەمان؟ هەردوو هەردوو وێچن دەنگ لەسەر کامیان دەترێ؟ گەرەنتی چییە کە دەنگ لەسەر ئەو بەڵێ ئەمەوێت با پرسیارەکە بکەم وەڵامم بەرەوە گەرەنتی چییە دەنگ لەسەر پڕۆژەیاساکەی حکومەت بدرێ؟ تەفاهوماتێت مەل گەل کوتەلێ سیاسی کوتەلێ سیاسی پابەند بن یان مولتەزم بن. Li gel me tefahumatêt wan yanî ew gele tiştekî gelekî giring e û ez dibêjim ev kutelêt mezin heta niha ew ne dijî Herêma Kurdistanê ne û ekîd dê tewcîhek hebe bo endamêt wan ke tiştek nebê dijî Herêma Kurdistan bê û ev e ne dijî Herêma Kurdistanê ye bes dijî mesleheta Iraqê hemî weka me gotî heke ev meşakilên nêv Bexdayê û Kurdistan bê helkirin ev e tiştekî baş e bo Kurdistan jî û bo Bexdayê jî li nefsa weqit û bo de em hemî li gelêk pêk ve şor bikeyn bo ew menatiqê dî ke gelekî belengaz in û gelekî feqîr in çunke Iraq gelek şol jê re dibêt. باش دکتۆر ڤیان ئەم گۆڕانکاریانە کە لە لیژنەی دارایی ئەنجومەنی نوێنەرانی عێراق کراوە ئایا ئەمە گۆڕانی باڵانسی هێز نییە لە نێو پەرلەمانی عێراق؟ مەبەستم ئەوەیە بۆ کورد. عەفوەن دەنگت. ئەم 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 گۆڕانکاریانەی کە کراوە لە پشکی هەرێمی کوردستان ئەمە گۆڕانی باڵانسی هێز نییە یاخود ئەگەر بە دیوێکی ترا لێت بپرسم ئایا هیچ هێز و لایەنێکی سیاسی لە شەراکەتی کورد، لە پشتگیری و پاڵپشتی کورد پەشیمان بۆتەوە؟ ئەم نکارم بێژن پەشیمان بۆ چونکە ئەو کوتەلێت لگەلمە لا یزال لگەلمەنە حتی هەکە ئەندامەک دوو ئەندامش وان دەرکەفتن یان مەثەلەن یعنی ضد کوردستان یان ضد هەرێما کوردستانی سەکینین ئەم نەک ئەم نکارم بێژن کە کوتلە بشکلەکی کامل بشکلەکی ڕەسمی دژی کوردستانەیە ئەف بەڵانسە تا نوکە ئەم نا ئەم نکارم بێژن کە بەڵانسەک یعنی گۆڕانکاری تێدا چێ بووە چونکە ئەف تەسویتە فقط اللجنە مالیە نە الپەرلەمانیە وەختێ بێتە پەرلەمان ئەو وەختە دێ دیار بێ کە هەتا چ حەدێک ئەم کە ئئتیلاف دەولە ئەم ئئتیلافەکی متەماسکین ئەم ئئتیلافە کارین ئەم دەنگێ خۆ باش بدەین و دەنگێ خۆ سەر بابەتێت کەل مەسڵەحەتە عێراق و نە دژی دەستور و نە دژی قانون و نە دژی خەلکێ عێراقێە هەکە کورد بن هەکە عەرەب بن هەکە چ قەومێ تورکمان بن ئێزدی بن فلەه بن بۆ بەرژەوەندیە هەمی عێراقێش بەر هەندێ هەتانوکە چونکە 21 یان 24 کەس نکارن تەمسیلە تەوەجیهاتێت هەموو پەرلەمانی ڕاستە ئشکوتەلێت موختەلفن بەڵام گەلەک خەلکەک هەیە تەوجیهات تەوەجوهاتەک هەیە زانێ قیرائەتا مەشهەدی باش کارێ ئدڤێ دیفاعی سەر حکومەتا سودانی بکا ئدڤێن حکومەتا سودانی ناجح بێ ژبەر هەندێ ئەڤە نە معیارە نە مقیاسە بۆ پەرلەمانی هەمی. ئەم ساتەی من و تۆ قسەی تێدا دەکەین دکتۆر ڤیان هەڵوێستی لایەنە کوردیەکان چۆنە و ئەوانەی کە پاڵپشتی لەو گۆڕانکاریانە دەکەن هیچ گۆڕانکاریەک لە هەڵوێستیانا ڕووی داوە؟ هەتا نها ئەس نزانم کە هەتا نها تشتەکی ڕەسمی نینە الباوان کە گۆڕانکاریەک هاتیە دیارە سەر یعنی مەوقفێ خۆت موسڕن بەڵام بدیتنا من لازمە ببێنن کە هەتا چ حەدەک مەسڵەحەتا خەلکێ مەیە کوردستانێ تێدایە کە گەلەک کە ئەو ئەندامێت حزبێ دیکە پاڵپشت بوون بۆ ڤێ گۆڕانکاریێ ئەو بدەنگێ خەلکی هاتینە بدەنگێ خەلکێ ما تشتێکی دیژی هەیە هەندێک جار هەندێک مەواد داتینن بۆ کە دیعایە یان ها جارێ ئەمش مەسڵەحەتا وەڕە شۆلت کەن یان بەس هەندەیە بەس دا بێژنە خەلکێ مە بۆ مەسڵەحەت شۆل کریە بەڵام چ ئەساسەک و واقعەک تێدا نینە مەسەلەن هەکە ئەم بێن بۆ سەتا دە یێ پێشکەوت سەتا دە گە باشە و زەختەک سەر لایەنێ دیکرینە کە مەبلەغەک بێتە تەخسیس کرن بۆ ڤێ سەتا دە ڤەگەڕێ بۆ موەزەفێت هەرێما کوردستانێ نەخێر ئەڤە بەس ئعلانەک بوو گۆتن مە هۆسا کریە و خەڵاس بەڵام شۆل بەڵێ ئەوەیە ئەو زۆر باشە دکتۆر ڤیان کاتم نەماوە زۆر بە کورتی وەڵامم بەرەوە لە پرۆسەی سیاسی دەکشێنەوە یاخود نا ئەگەر هاتوو بەم شێوەیە پشکی هەرێمی کوردستان تێپەڕێنرا. کە پارتی؟ بەڵێ. مەبەست بەڵێ پارتی. ئەم ئەم کە پارتی ئەم شتشتەکی نایەنە کێشان ئەم هەتا ئاخر لەحزە ئەم شەڕی بکەین ئەم هەمی پێشمەرگە پێشمەرگەنە لڤێ دەرێ دێ شەڕ کەین بۆ حەقێ خەلکێ کوردستانێ چ لایەنەک بێ چ حزبەک بێ ئەڤە تەربیەتا مەیە تەربیەتا جەنابی سەرۆکیە کە ئەم پێشمەرگەنە لڤێ دەرێ و دێ شەڕێ خۆ کەین موحارەبە کەین هەتا ئەم حەقێ خەلکێ خۆ بین حەقێ هەرێما کوردستانێ و خەلکێ هەرێما کوردستانێ و حەقێ عێراقێ. زۆر سوپاس بەڕێز دکتۆر ڤیان دەخیل گوتەبێژی فراکسیۆنی پارتی لە ئەنجومەنی نوێنەرانی عێراق گەلێک سوپاس کە ئامادە بووی. باسی ڕۆژ کۆتایی هات، ئێوەش هەر شاد بن.